Assalomu alaykum dostoni aziz va tamoshabini somonai rakhshdaje. Dostoni aziz boz dar imzo navar yak channel moshinoi nav nav roy kadan ki mo qabul kardem peshkash to mekinem bo narxoi arzon arzon. Agar shoma dar chunin moshinhoi furushi, khona, zamin, kvartira, yagon texnika, yagon mahsulot chizi ki baraye furokhtan baraye reklam boshad, mara ma surat malumot dar WhatsApp imo ekran bo dar roy kinem bo dar video oyanda furushda reklamada megzurim. Dar imzo navar ase Opel Caravan Vaz 2110, Mercedes-Benz Sechka, Biomni Traktor, Koti Tilişkaş Komplekt, Hastay Mercedes-Benz GLK, Va Toyota Camry D Hastay, Va Opel Vectra, Va Hastay, Xob Opel Hatchback Onarxi Arzon. İndi xali maşinoy ki, muqabul kadem, barton peşkaş mekinem, har guna maşin, traktor, traktor, maşinoy zamonavi va sredni sovetski. Barav dinavori moro to oxirash tamosho konem va dinavori mo like zorin va dar kommentar nasin ki az kadom marka moshin ba shomo lozim ast mo dar video oyanda juda kada peshkash ton mekinem kurs 133.5 gram navara sar mekinem maramat raftin dostoni aziz shakhsone ki mekhoam ki ba Tojikiston bo ravon konam va ba shomo tavsiya metem Guruza Perovska aka Yoqub ro ya aka tajribai 8 solai kori doran ki boroi shomo ro az teritoriyai Moskva Moskovsk oblast teritoriyai Mkad aeroporto teritoriyai Datchaho va metroho va digar dostoni aziz ба ки ҷое ки ба шумо лозим бошад худашон бори шуморо омадан қабул мекунанд ва ба кило мекашанд ба самти душанбе вахдат ҳисор ёвон турсунзода варзоб ба территорияи шаҳри бохтар данғара кулоб восе 5 калхозобод уяли ғозималик вахш обшин ба 25 та ноҳияи территорияи хатлон ва ба территорияи душанбе ҳамаи гушош оварда мерасонанд خب ماشیناشون ماشینای اصلی که هر چند نمود کانتین چند نمود کماز دارن و اینجوری ماشین میدان دارن که ماشین میدان کتی برای شما رفته از اما پشت خونه تو خودشون قبول میکنن و برای شما رو با دلیپور با سوق سلامت بودا میرسونم شما اگر ای کانال نومی از کانال مو گاب زنین اگر با شما سکت کا ارزو میکنن عینی هول در رمضان سکت کا دیسم برام با شما توصیه میتیم مگذریم با اولین ماشینی فروشی هست که مرسدس GLK سالی برای اوشش 2011 هم سال مارکوی نه سویچوریش بنزینی خولی آبیو موتور 35 لیتر کاروبکا افتومات های سایستر موشین بادرون بهتر نه موشین هم فروخته میشه و هم علیش هم میشه خب موشین بادرون اینی هول در شای دوشنبه قرار دارد خداوی کدگی دیسکا پیسکا بالون ناو خب کانسانر الکترپاکت هم نمود کانفورتا دارد варианто алиши мешавад ба ягон опелои зефира опелои астраҷи ёки ба ягон хонаи квартира аз душанбе бошад мошини бадрон 9 моҳи дигар тонировка 9 моҳи дигар ҳуҷҷат дорад обшин ҳамаи намуд комфорт дорад мошин мерседесои glk солҳои навшаа маркаҳои зур ҳастанд инам 2011 сол майкаи беҳтарин шай хоб нархаш сумкати 185000 сомонӣ аст бо муомила мешавад ва алиши ба хона квартира асрия душанбе ёки ба ягон опелои зафира ёки астраҷи вариантои худона пешниҳод кунед хоб ин ҳамин рақамҳои соҳиб шуда ки рақамҳои ба видеона 24 соат кор мекунанд ва дар ин рақамҳошон ватсапам дорам маърамат ёки мехаред ёки алиш мекунед ба мошин ёки ба хона квартира аз душанбе мошин бадрон дар душанбе айни ҳол маърамат дигар маълумото аз соҳибашон мегзарем ба дуюм мошини фурӯшӣ мошини фурӯшӣ аст ки срочнаи опел фронтера ҳами хел ном опел фронтера соли барояшаш 2000 сол аст ки сӯишуриш газ бензин абио мотор 2 литр коробка механика сайстари мошин мегӯяд чотка мошин кондисионер электропакет диска баллон нав салон тозак мошин хеле ки дасти як одамда гаштесай нархи мошина мегӯяд 55000 мегӯем бо муомилаи хуб мекунед ва мошин қарор дорад дар шаҳри ҳисор ин ҳамин рақамҳои мегафони соҳиб шуда ки 24 соат кор мекунад ва дар ин рақамҳошон ҳам имо ҳам ватсап пайваст дорад мошинои комфортна баланд барои кӯҳу баробардан бо зурай мошине ки барои баландию зурай обшин опел фронтер ҳамихе ном доштад 2000 сол мошин чоткае 55та бо муомилаи хуб мекунед мегӯяд мақсад кадоми дадаркор аст маромат занг зарем бо қачон савдо кунед мегзарем ба сеюм мошини фурӯшӣ мерседес бен с класс аст бадрон ки сечка полни худ объёмни кадагӣ соли барояшаш 1995 астае ки ҳам газ ҳам бензинаш кор мекунад гази 14 ам дорад абио моторош 2 литра коробка механика сайстари мошин мегӯяд чоткай полни худ маладежни полни мошин мегӯяд яъне ки абиомни кадагӣ кондисионер люк 4та балон пачка хадавой лабаҳои пеш полни худ кабутак 9 моҳи дигар тонировка документам дорад абио моторош 2ае хоб мошин бадрон бе ягон таъриф ҳамаш абиомни кадагӣ аст дискавер ҳамаш кард электропакет кондисионер балон палон ҳамаш люк ҳамаш қоидавӣ 9 моҳи дигар тонировка 95 соли полни
آبیوم نیت چطور کرده گه؟ نرخی مشین مگه 65 تا مگه با معامله خوب میکنه و مشین خراب داره در نویه شهری نودا. خب این همی رقم های مگفونی صاحب شده که 24 ساعت کار میکنه. شخصی که میخره میتونه که از همی رقم ها معلومه چگه که بوشته رفته در پیشون بینه مشین در پیشی کپوت مگه سودا میکنه. مشین بعد رو توزه مگه و یکم رسخود نمیکنه. خب این هم مشین چای ملادیو شده تایور محصولات کتاب میده که لازم هسته نزاق داره سچکه آبیوم داره نرخ کده گیرن مرمه. میگذاریم با چورو مشینی فروشی. مشینی فروشی نوباتی هسته که سروچنای واز 21010 مشینای سویچ که ملادیو جنی. سالی برای ویشاش مگه سویبوش 2007 مصوله سویشورش بنزین آبیوم اتو یک 5 لیتر اکانوم نپرسته. کاروبکا مکانیکای مشین مگه در حالات خوب تکنیکی قرار دارد. مشین ملادیوژنی سالونچا توزاک چکل دستین مشین اپشن قویدویه هست. نرخ مشین مگه 21000 میگن با ارزان میکنه و مشین قرار دارد در شهری بختر دارد. این همی رقم هایی صحیح شده که 24 ساعت کار میکنه شخصانی که میخره میتونه از همی رقم ها معلومات چا گیره. مشین در شبکه ما یکم اوژه رکلام ها برماده سایی که مشین دولی در یکم جو رکلام ها شدگی نیسته هست. نرخ شده مگه با معامله میکنه مشین چا مگه توزاک هست 2007 سال بعد این سال 2002 سه نیسته هست 2007 سال مشین مگه چطکه هست. مرمه دیگه معلومات چا گره مشین در شهری بخته زنگ زنی سروشنه سودا کنین قدشون. میگذاریم با پنجم تراکتری فروشی. تراکتری فروشی هست بعد رو که تراکتر امتیزه 80 که همش کامپلیک مثلا که پلوگ ملوگ جوف کنه تلیشکا همه چی کامپلیک دارد. تراکتر یک دست گشتگیه هست. این حال قرار دارد در شهری بخته یعنی شهری قرغان تپه در نوحیه کیریف دارد. دوستان عزیز نرخ تراکتر کامپلیک قطعی چیزیل جوف کنگ و مقصد تلیشکاش کردی همش کامپلیک نرخش میگه 80000 سومانی هست با مومیل هم میشود. اگه اون دوش میگه مسئله نمیچه که تراکتر میگه حالاتی خوب داری میگیری فقط کورتا پیش میبری. نرخش 80 تا با معامل های خوب دارد. این رقمشون یکمش اخیرش 12 رقم های دستی و جیکستو دویمش رقم های روسیه واتساپ دارن. این تراکتر کامپلیک برای کار کردن شخصی در کار بشود مرمت زنگ زنین. تراکتر امتیزی 80 با نرخش میگه معامل ها میشه بتونید دیگه معلومات چا گیرین. اگر که باقی جوی را میگه در کارش تراکتر های کدام میگه میوره مقصد که دست یا اون خریدار دارم میگه دستی خریدار دارم میسپوره میگه سوی بوش اینا با میتونی قد چون مسئلت کنین سروچ را میگه سوم در کاره ارزان کرده میتیم. میگذاریم با ششم مشینی فروشی. اوپل استرا اف اسایی که در کوزه فی کاروان سویتوی پاپیروس سالی برای ویشاش 1996 دوشورش گاز بنزین آبیو موتور 6 لیتر کاروبکا مکانیکا سیستم مشین بدون چوتکای مشین ناو پول خود کامپلیک مگا موتور کردیم. هفت موه دیگه خوجا دارد. چهار تا بالونه پچکای 15 زدگی است. چی خولوی ناو سالون توزاک سویتوی پاپیروس مشین بدون کراسکاش هم رسخود ندارد. ناو مگا کامپلیک پول موتور کردیم. مشین هم مگه نه 40000 مگه نه 35 مگه 34 تا مگه مگا سروچنای نرخ ارزون بو همیره مگا بو یگون سومشا مگذاریم. با قریبی میگه مسکو هم میره میگه با هم خود سوم در کنه میگه ارزون کرده میتیم. ماشین بعد رو کاروان این حال قرار دارد در شهری بختره در نویه وخشش قرار دارد. 34 تا بایگو سو مومیلا میکنه میگه سروچنا. خب این همی رقم های مگافونی صاحب شده که 24 ساعت کار میکنه شخصانی در کلوب باشم خیلی کاروان یعنی که این کلوب نیکو در زور هسته میتونه همین ماشین چرا سودو کده گیرین. ماشین هم میگه رس خود بسیار کده گیرین میکی سوم که در کشت میگه ارزون میتیم. مرامت زنگ زنه. دوستان بهترین خبر برای هر یک شما هجومه بی پول بوفی تا بوچکا برای غریبان مسلمان بخشیده به موی شریف رمضان شرکت شفافرما از خود حاضر تا آخر موی شریف رمضان هجومه بی پول اعلان کردن. اکنون شخصانی که خواهش هجومه کردن دارن میتونه به رقم های دروی اکرام بوده زنگ زده خود را نمنویسی کنین و رفته هجومه بی پول گیرین. شما رو متخصصان شرکت شفافرما با همه قایده هایش به پول هجومه میکنن و همین گونه آنها در ماه شریف رمضان برای خود ثواب میگیرن. از شما باشه سلامتی خود رو خوبتر میکنین. از همین سبب چنین امکانیت رو از دست ندهین و زودتر زنگ زده رفته هجومه به پول گیرین. میگذاریم به هفته ماشین فروشی. تویوتا کیمری ده هسته باید رو که دوبای پول میخود اسکا کدگیه هست. سالی برای ویشاش 2011 سال است که سویفرش گاز بنزین آبیو موتورش 2.5 لیتر کاروبکا افتماد سایستر موشی مگه بهترین حالات ده موشی مگه دوبای پول نخول مگه اسکا کردگی کانسانر کور میکنه موتور بهترین کاروبکا سوز رولاوی خداوی کوزوف همش 100 فویز خوجاتوش مگه سلوناش خسته مانیتور داره زدنی کامیرا داره اسکا کردگی چخول پولی کماش ناو
ماشین میگه همه راست خودش میگه ناو کدگی هست ماشین واریانت های علیشان میشه رادنوی پرابیکش میگه 184 هزار های خب ماشین میگه این حال در شهر دوشنبه نرخش میگه 115 هزار سومانی هست با معامله خوب میشه یکی اگم واریانت های علیش داشته باشه میگه واریانت های پیشنهاد کنین ماشین بدانون در دوشنبه چطکه همه طرف خوب پول میگه اسکا کردگی خب این رقم هاشون در پایین ویدیو هسته کدومی دکی لازم هسته مرامت زنگ زنید دیگه معلومات چا گیرین میگذاریم به هشتم ماشین فروشی اوپل وکترا آس تا یکی سالی برای ویشاش 1995 سوی سوریش گاز بنزین آبیو موتور 6 لیتر کاروبکا مکانیک های ماشین میگه در حالت خوبی تکنیکی قرار دارد ماشین میگه تا ماه سپتامبر میگه حجه دارد اینم خیلی سویت هستون عزیز چور کالپاک بالون شام سردنی ماشین چا میگه نخدوای نرخش میگه 19 هزار سومان است با میگه معامله خوب میکنیم 95 سال 19 هزار سومان بردارم ماشین قرار دارد در نویه وسیدا خب این همین رقم های 918 رقم های صاحب شدن شخص هایی که خیلی اوپل وکتر که لازم باشد مرمه زنگ زنین دیگه هم معلومات شد ماشین خیلی رس خود شد گفته اگر نیست با میتونین از خودشون پروسیم و دوستان عزیز شما دام اگر هم خیلی ماشین فروشی خونه زمین کوارتیره یکم تکنیک یکم اپارت یکم مسئول یکم کمپانیا چیزی که برای رکام کدام باشه مرمات پیشکش کنیم و رکام میکنیم لایک تو نفراموش نکنیم گذاریم و از کدام مارک مشوری که باشو لازمه های تنها در تاگی کامیتر نویسیم و در ویدیو اوینده جدا کدام پیشکشتون میکنیم میگذاریم با نه مشینی فروشی اوپل خچبک هسته که هم خیلی سویت های صفیده که سال شکی نگفتیان ممکن که هم خیلی 93-94 هسته ایامی سالون شو معلومه که 93-94 هسته بدون مشیچا خیلی خوبه هسته خب سویچوریش گاز بنزین موتور 6 لیتر کاروبکا مکانیک های ماشین مگه در حالت خوبی میونه بدر ماشین خای نگفتن که چی راس خود دوره نرخ ماشین مگه 15000 است ماشین مگه در تراکتور دوشانبه دوستان عزیز معلومات پوراشا نگفته کدومی دکی در کور است مرام زنگ زنن دیگه معلومات چگیره بو همی اکا یک چند تا دیگه مگه ولیک فروش هم دوره مگه همی اگا می سویب همین یک چند تا ولیک هم دوشته اگر فوری ولیک خرم بشه نمی ادم هم خچه بکنین فروش هم ولیک هم دوشته خب این همین رقم های مگافونی سویبشون اگر خچبک سودوش داگی نباشه میتونه شما سودو کده گره و رس خودشم از خودش رو پوزن که چی رس خود داره همین خچبک خب این ما نوار ایموزه ما تو ویدیو هنده خدا نگه بونه